اداروکی سروزیر بلوچستان گوادر ءَ میڈیا ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ گوادر پورٹ ءَ زوت ٹرانزٹ پورٹ ءِ وڑا فعال کنگ بیت۔ کوسٹ گارڈ ءُ نیوی ءِ کمک ءِ واستہ محکمہ فشریز ءِ ویسل مانیٹرنگ سسٹم ءَ فعال کنگ ءَ اِنت۔ اداروکی سروزیر بلوچستان میر علی مردان خان ڈومکی ءَ اے ہم گوشتگ کہ درقانونی ٹرالنگ مافیا ءِ گرودار ءِ کوشست کنگ ءَ اِنت، سی پیک منصوبہ زوت ءَ سرجم کنگ باں۔ اداروکی سروزیر بلوچستان گوادر ءَ میڈیا ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ گوادر پورٹ ءَ زوت ٹرانزٹ پورٹ ءِ وڑا فعال کنگ بیت۔ کوسٹ گارڈ ءُ نیوی ءِ کمک ءِ واستہ محکمہ فشریز ءِ ویسل مانیٹرنگ سسٹم ءَ فعال کنگ ءَ اِنت۔ اداروکی سروزیر بلوچستان میر علی مردان خان ڈومکی ءَ اے ہم گوشتگ کہ درقانونی ٹرالنگ مافیا ءِ گرودار ءِ کوشست کنگ ءَ اِنت، سی پیک منصوبہ زوت ءَ سرجم کنگ باں۔